ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ خەلقئارالىق ھەرىكىتى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات ئەپەندىنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭلار. رەھمەت، خوش بولدۇق. رەھمەت، خوش بولدۇق. ئالدى بىلەن قايتىدىن سايلانغىنىڭلارغا مۇبارەك بولسۇن. رەھمەت. يېقىندا سايلامنى چىرايلىق تۈگىتىپ، بۈگۈن ۋاشىنگتونغا قايتىپ كەلدىڭلار. ئۇنداق بولسا، دولقۇن ئەپەندى، بۇ سىلەر بۇ قېتىمقى سايلامنى ئەلۋەتتە، 20 نەچچە دۆلەتتىن 200 نەچچە ئۇيغۇر ۋەكىللەر يىغىلىپ، ئەمدى مۇشۇ چېخنىڭ پايتەختى پراگدا دېموكراتىك شەكىلدە بۇ سايلامنى ئېلىپ باردىڭلار. بۇنى خەلقىمىز كۆردى، ئەلۋەتتە. خىتاي ھۆكۈمىتى بىر ياقتىن سىلەرگە ھۇجۇم قىلغان بولسا، ئامېرىكىنىڭ باش ئەلچىسى بولسۇن، پراگ شەھەر باشلىقلىرى بولسۇن، ئۇيغۇر داۋاسىنى قوللىدى ھەم سىلەرنى قوللىغان بولدى. شۇنىڭغا بۇ قېتىمقى سايلامنىڭ نەتىجىسىدىن كېيىن، مەسىلەن، خىتاي ھۆكۈمىتى ناھايىتى راھەتسىز بولدى. ئەمما شۇنداق بولسىمۇ، مەسىلەن، سايلامدىن كېيىنلا سىز توختاپ قالماستىن، سايلامدىن كېيىنلا خەلقئارالىق ھەرىكەتنى سىلەر باشلاپ كەتتىڭلار، مەسىلەن. مەسىلەن، پراگدىن كېيىن سىز فرانسىيەگە باردىڭىز دەيمەن. شۇنداق. فرانسىيەدە قانداق بىر كۆرۈشلەرنى ئېلىپ باردىڭىز؟ رەھمەت، ئاۋۋال بۇ پروگراممىغا تەكلىپ قىلغانلىقىڭىز ئۈچۈن. دېگىنىڭىزدىكىدەك، دۇنيا قۇرۇلتىيىنىڭ 7-نۆۋەتلىك قۇرۇلتىيى ئاخىرلىشىپ، دېموكراتىك بىر سايلام ئېلىپ باردۇق. بۇ يەردە دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن ۋەكىللەر، پۈتۈن دۇنياغا بىز نەق مەيداندا تارقاتتۇق. كېلەلمىگەن ۋەكىللىرىمىز بۇ ۋىرۇس سەۋەبىدىن نەق مەيداندا خۇددى ئاشۇ يىغىندا ھازىر بولغاندىكىدەك، يىغىنغا قاتناشقاندىكىدەك، ئۇلارمۇ قازاقىستان، قىرغىزىستان، ئاۋسترالىيە، ياپونىيەلەردە بىر يەرگە يىغىلىپ، تۈركىيەلەردە بىر خوتېلدا يىغىلىپ، ئاشۇ يىغىن بىز بىلەن تەڭ تۇرۇپ، تەڭ ئۇخلاپ، يىغىنغا قاتناشتى. بۇ يەردە ئۇلار بەزى دۆلەتلەردە يېرىم كېچە بولۇپ كەتتى. توغرا. ئۇلار شۇ جاپالارغىمۇ، قىيىنچىلىقلارغىمۇ بەرداشلىق بېرىپ، بۇ پىداكارلىقنى كۆرسەتتى. ئالدى بىلەن ئۇ يەرگە، ئۇلارغىمۇ بۇ يەردە رەھمەت ئېيتىمىز. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنىڭ بۇ قۇرۇلتاينىڭ نەق مەيدان تارقىتىشىنى كېچىلىرى ئۇخلىماي تۇرۇپ كۆرگەن قېرىنداشلىرىمىز بار. شۇنداق. دېمەك، ھەممە نەرسە ناھايىتى ئوچۇق، ئاشكارا شەكىلدە بىز خەلقىمىزگەنىڭ ئالدىغا چىقتۇق. خەلقىمىزگە خىزمەتلىرىمىز بىلەن، مالىيەلىرىمىز بىلەن دوكلاتلىرىمىزنى بېرىپ، دېموكراتىك بىر شەكىلدە سايلام ئېلىپ باردۇق. ھەقىقەتەن سىزمۇ دەپ ئۆتكەندىكىدەك، خىتاي ھۆكۈمىتى بۇ قۇرۇلتاينى ياخشى ئاچقۇزماسلىق ئۈچۈن، بۇزغۇنچىلىق قىلىش ئۈچۈن ھەر خىل ھەرىكەتلەرنى، پىلانلارنى تۈزگەن بولسىمۇ، ئەمما بىزگە ئۇ يەردىكى ئامېرىكان ئەلچىخانىسىنىڭكى ياردەم بېرىشى بىلەن، قوللىشى بىلەن، دەستەكلىشى بىلەن ۋە شۇنداقلا چېخ ساقچىلىرىنىڭ، بىخەتەرلىك ساقچىلىرىنىڭ بولسۇن، ئانىڭدىن كېيىن چېخ يۇقىرى پالاتاسىنىڭكى رەھبەرلىرىنىڭ بولسۇن، پارلامېنتلىرىنىڭ ۋە شەھەرلىك ھۆكۈمەتنىڭ بولسۇن، يەنى يۇقىرى دەرىجىلىك بىر قوللاش بولغانلىقى ئۈچۈن بىز پۈتۈن ۋەكىللىرىمىز ساق-سالامەت، ھېچقانداق بالاسىز، قازاسىز ئۆزلىرى ئۆيلىرىگە قايتىشتى. شۇنداق، شۇنداق. ئەمما بىز تېخى ئارام ئالغۇدەك بولمىدۇق. سىزمۇ دېگەندىكىدەك، سايلامنىڭ ئەتىسىلا فرانسىيەگە باردىم. فرانسىيەگە بېرىپ، بۇ 11-ئاينىڭ 12-كۈنى بىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىمىز، بىزنىڭ قۇرۇلتاينىڭ ئېچىلغان كۈنىسى. توغرا. فرانسىيە شەھەرلىك ھۆكۈمەت بىزنىڭ بايراقنىڭ رەڭگىدە شەھەر بىناسىنى قىلغان. ئۇلارغا بىر رەھمەت ئېيتىش مەجبۇرىيىتىمىز بارتتى. شۇنداق. ئانىڭدىن كېيىن بۇ فرانسىيەدە بۇ ئۇيغۇر قىرغىنچىلىقىنى پارلامېنتىدا يېقىن كەلگۈسىدە 2-ئايدا ئوتتۇرىغا قويماقچى ئەمدى. ئاۋاز قويماقچى. شۇنىڭ ئۈچۈن بۇنى تەييارلىغان بىر قىسىم پارلامېنت ئەزالىرى بىلەن كۆرۈشۈشىمىز بارتتى. شۇ مەن پراگدىن ئۇتتۇرۇپ، فرانسىيەگە بېرىپ، ئۇلارغا ھەم رەھمەتلىرىمىزنى، ھەم ئۇ ۋاقىتتىكى بەزى كۆرۈشمىلىرىمىزنى قىلىپ، قايتىپ كەلدۇق. ئەتىسى يەنە سەپەرگە چىقىپ كەتتۇق. شۇنداق. توختىماستىن سەپەر قىلىۋاتىسىز. ئۆمەر قانات ئەپەندى، ئەمدى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سايلىمى، ئەلۋەتتە، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئەڭ چوڭ بىر سايلىمى. ھەم پۈتۈن مۇھاجىرەتتىكى ھەم ئۇيغۇرلار دىققەت قىلغان بىر سايلام بولدى. سىزنىڭچە بۇنداق بىر دېموكراتىك، بۇنداق ھەتتا كورونا ۋاباسى ناھايىتى كەڭ تارقالغان بىر ۋاقىتتا، ئەلۋەتتە، نۇرغۇن ئۇيغۇر ۋەكىللەر ئۇ دۆلەت، بۇ دۆلەتلەردىن كېلەلمىدى. بولسا ئۇلارنىڭ بارغۇسى بارتتى، ئەلۋەتتە. مەسىلەن، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۇيغۇرلارنىڭ بۇ سايلىمىنى ناھايىتى چىرايلىق، دېموكراتىك شەكىلدە ئۆتكۈزۈشى ئارقىلىق سىلەر ئامېرىكىغا، ياۋروپاغا، دۇنياغا قانداق بىر سىگنال بەرمەكچى؟ رەھمەت، ئالىم، بىزنى مۇشۇ پروگراممىغا تەكلىپ قىلغانلىقىڭىز ئۈچۈن، بىرىنچى. ئىككىنچىسىدىن دېگەن سوئالىڭىزغا كەلسەك، ئەمدى ئەلۋەتتە بىز بۇنداق بىر دېموكراتىك سايلام ئۆتكۈزۈش ئۈچۈن، ئۆتكۈزۈش ئارقىلىق پۈتۈن دۇنياغا ئۇيغۇرلارنىڭكى مەدەنىي بىر مىللەت بولغانلىقىنى، مۇشۇنداق بىر چوڭ سايلاملارنى ئۆتكۈزۈپ، دېموكراتىك دۆلەتلەرنى قۇرۇپ، ئۆزىنى ئۆزى باشقۇرالايدىغان، ئۆزىنى ئۆزى ئىدارە قىلالايدىغان بىر مىللەت بولغانلىقىنى قايتىدىن ئەسلىتىش. بىز ئەلۋەتتە شۇنداق مىللەت. بۇ بىزنىڭكى مۇشۇ خۇسۇسىيىتىمىزنى، مۇشۇ ئالاھىدىلىكىمىزنى يوق قىلىش ئۈچۈن خىتاي كۆپ تىرىشتى. چۈنكى بۇ دۇنيا ناھايىتى دىققەت قىلىدۇ. بۇ بىر مىللەتنىڭكى بىر دۆلەتنى قۇرۇپ، بىر ھۆكۈمەتنى ئىدارە قىلالايدىغان بىر مىللەت بولۇپ بولمىغانلىقىنى مۇشۇنداق يىغىنلار ئارقىلىق بۇنى بايقايدۇ ئەمدى خەلقئارا جامائەت. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا جىق دىققەت قىلدۇق. شۇ سەۋەبتىن بۇ پۈتۈن نېمىنىڭكى ناھايىتى رەتلىك مېڭىشى. بۇ يىغىننىڭمۇ ناھايىتى رەتلىك ئېچىلىپ، رەتلىك ئاخىرلىشىپ، پۈتۈن يىغىن جەريانىنىڭكى ناھايىتى مۇشۇ خەلقئارا ئۆلچەملەر بويىچە مېڭىشىگە بەك دىققەت قىلدۇق ۋە ئۇنىڭدىنمۇ كەلگەن نېمىلەرنىڭ ساپاسىنى كۆردۈڭلار. نۇرغۇن دۆلەتلەردىن پارلامېنت ئەزالىرى كەلدى، سىياسەتچىلەر كەلدى، تەتقىقاتچىلار كەلدى. ئۇلار كېلىپمۇ، ئۇلارمۇ ئۆزىنىڭكى بۇ يىغىندىن ناھايىتى رازى بولغانلىقىنى، بۇ يىغىننىڭكى ناھايىتى تەرتىپلىك، ناھايىتى ئاشۇ خەلقئارا ئۆلچەملەرگە مۇۋاپىق ھالدا ئۆتكۈزۈلگەنلىكىنى بىزگە ئېيتتى. ئۇنىڭدىنمۇ بىز خۇرسەن بولدۇق. دولقۇن ئەيسا ئەپەندى، بۇ سايلامدىن كېيىن فرانسىيەگە باردىڭىز. فرانسىيەدىن ئاندىن كېيىن سىز كانادانىڭ ھالىفاكستىكى، يەنى ھالىفاكس سېكيۇرىتى فورۇم، ھالىفاكس بىخەتەرلىك مۇنبىرىگە كەلدىڭىز. ھالىفاكس بىخەتەرلىك مۇنبىرى دېگەن ميۇنخ بىخەتەرلىك مۇنبىرى بىلەن تەڭدە تەڭ ماڭىدىغان دۇنيادىكى ئىككى ئەڭ مۇھىم بىخەتەرلىك يىغىنلىرى. بۇنىڭغا دۆلەتنىڭ مىنىستىرلىرى، باش مىنىستىرلىرى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى، ھەربىي گېنېراللار كېلىپ قاتنىشىپ، دۇنيادىكى ئەڭ چوڭ بىخەتەرلىك مەسىلىلەر ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىدىغان، سىياسەت بەلگىلەيدىغان بۇ چوڭ بىر يىغىن. ئەمدى بۇ يەردە سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىدە سىزنى تەكلىپ قىلىپ، بىرىنچى قېتىم ئەمەس، بىر قانچە قېتىم كەلدىڭىز. بۇ قېتىم بۇ يىغىنغا كېلىشىڭىز، سىز، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلىنى ئۇ يەرگە تەكلىپ قىلىشى. خەلقىمىز قانداق چۈشىنىشى كېرەك بۇنى؟ سىزمۇ دېگەندىكىدەك، بۇ دۇنيادىكى ئەڭ چوڭ بىخەتەرلىك مۇنبەرلىرىدىن بىرسى ئىكەن. بۇنىڭغا 80دىن ئارتۇق دۆلەتتىن 320 دۆلەت ئەربابلىرى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى، ناتونىڭ گېنېراللىرى، بۇنىڭ ئەمدى بۇنى قوللاپ، بۇنىڭغا ياردەم قىلىۋاتقان مۇھىم ئورگانلارمۇ ناتو، مەسىلەن، ئامېرىكان پېنتاگون، ئانىڭدىن كېيىن كانادا تاشقى ئىشلار مىنىستىرى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى، مۇشۇنىڭغا ئوخشايدىغان ناھايىتى يۇقىرى دۆلەت ئورگانلىرىنىڭ قوللىشى بىلەن ئۆتكۈزۈلۈۋاتقان بىر مۇنبەر. شۇنىڭغا سىز دېگەندىكىدەك نۇرغۇنلىغان گېنېراللار بىلەن بۇ يەردە كۆرۈشۈش پۇرسەتلىرىمىز بولدى، نۇرغۇنلىغان دۆلەت رەھبەرلىرى بىلەن ئۇچرىشىش، بۈگۈنكى ئۇيغۇر مىللىي قىرغىنچىلىق يۈز بېرىۋاتقان ۋاقتىڭىزدا بۇلارنىڭ پىكىرلىرىنى ئېلىش بولدى. بۇ يىغىندا بۇ قېتىمقى، مەن 2019-يىلى چاقىرغان مېنى تۇنجى قېتىم. 2020-يىل ئۆتكەن يىل ئونلايندا، ئىنتېرنېت ئارقىلىق بولدى. ما ئىككىنچى قېتىم مېنىڭكى بېرىپ كىشىسەل بولۇپ قاتنىشىشىمىز. بۇلار ئۆتكەن يىل ئۇنى ئۇنداق ئۆتكەزمىگەن. بۇ قېتىم بۇ يىغىندا ئىككى قېتىم بىز سۆزلەشىشىمىز بولدى. مەخسۇس بۇ قېتىمدا، يەنى مەتبۇئاتقا ئوچۇق بولمىغان شەكىلدە بىر يىغىن ئۆتكۈزۈلدى. بۇلار بۇنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا ئاتىغان بىر نېمە بولدى. بۇ بەك چوڭ ئىش، ئەلۋەتتە. دېمەك، ئۇ يەردە ئەمدى 80 دۆلەتتىن ئادەم كەلدى، نۇرغۇن گېنېراللار بار، دۆلەت ئەربابلىرى بار. شۇنداق بىر نېمىدە ئەمدى دۇنيانىڭ بىخەتەرلىك مەسىلىسى مۇزاكىرە قىلىدىغان بىر يىغىندا مەخسۇس ئۇيغۇر قىرغىنچىلىقى ھەققىدە بىر تېما مۇزاكىرە قىلىندى يەردە. مەن ئۇ يەردە دوكلات بەردىم، نۇرغۇن سوئاللار، جاۋابلار بولدى. قانداق قىلىپ بۇنى مەسىلىنى توختىتىش ھەققىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. ئۇنىڭدىن باشقا، كوۋىد-19تىن كېيىنكى دۇنيا قانداق بىر دۇنيا بولىدۇ دېگەن مەسىلە مۇزاكىرە قىلىندى. بۇنىڭدىمۇ بىز بىر سۆزلەش پۇرسىتىمىز بولدى قىلىپ، خىتاينىڭ بۇ كوۋىد-19نى، ۋابانى قانداق تارقاتقانلىقى، بۇنىڭ ئۇيغۇرلارنىڭ مىللىي ئەركىنلىك ھەرىكىتىگە بولغان تەسىرلىرى، دۇنيانى قانداق ئالدىغانلىقى، دۇنيانىڭ ھەقىقەت بىلەن، كورونا ۋىرۇسى بىلەن ئەمەس، دۇنيا بىلەن قانداق سوقۇشقانلىقىدىن ئىبارەت. شۇنى دۇنياغا يالغۇز ئىقتىسادىي جەھەتتىنلا ئەمەس، دۇنيانىڭ بىخەتەرلىكى ئۈچۈنمۇ ناھايىتى بالا ئەكەلگەنلىكىنى ئۆزىمىزنىڭ تەجرىبىلىرىدىن، ئۇيغۇر خەلقىنىڭ تەجرىبىلىرىدىن چۈشەندۈرۈش پۇرسىتىمىز بولدى. يەنى بۇ مۇنبەردە يەنە بىر دىققەت چەككەن نۇقتا، بىز چۈنكى قۇرۇلتايدىن كېيىنلا كەلگەن بولغانلىقىم ئۈچۈن، چۈنكى بىر كۈن تۇردۇق ئۆيدە، ئەتىسى بۇ خالىفەكسكە كەلدۇق. ئۇ يەردە ناھايىتى مېنى تەسىرلەندۈرگەن ۋە يېڭى بىر ئۈمىد بېغىشلىغان نەرسە، نۇرغۇنلىغان دۆلەت ئەربابلىرى بولسۇن، گېنېراللار بولسۇن، نۇرغۇن ئىنسانلار، «ۋو، سىلەرنىڭ سايلام بوپتۇ، مۇبارەك بولسۇن» دەپ تەكلىپ. يەنى بىر ئۇيغۇرنى بۇرۇن بىلمەيدۇ ئىنسانلار. بۈگۈن دۇنيا قۇرۇلتىيىنى بار بىر تەشكىلاتنىڭ سايلىمىغىچە دىققەت قىلىپ، يەنى تەبرىكلەيدىغان، «ۋاي، نېمە بوپتۇ، مۇبارەك بولسۇن» دېگەن نەرسىنى ئاڭلاش ھەقىقەتەن مېنى خۇرسەن قىلدى. نۇرغۇنلىغان مۇشۇ BBCنىڭ بولسۇن، CNNنىڭ بولسۇن، دۇنيانىڭ ئەڭ مۇھىم تېلېۋىزور مېدىيالىرىنىڭكى، نېمە، مودېراتورلىرى. بۇ يىغىننىڭ مودېراتورلۇقىنى قىلغان. شۇلارنىڭمۇ خەۋىرى باركەندە، ئۇلارمۇ كېلىپ ئاتايتەن تەبرىكلىدى. بۇ ھەقىقەتەن ئۇيغۇر داۋاسىنىڭ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ قايسى بىر پەللىگە يەتكەنلىكى، دۇنيا قۇرۇلتىيىنىڭ خەلقئارادىكى ئوبرازىنىڭ قايسى بىر دەرىجىگە يەتكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. بۇمۇ بىزنى ھەقىقەتەن سۆيۈندۈرىدىغان، ئۈمىد بېرىدىغان بىر مەسىلە. ئانىڭدىن كېيىن بۇ مۇنبەردە كېيىنكى مۇشۇ بىر قانچە يىلدىن بۇيان مۇنبەرنىڭ ئاساسىي كۈن تەرتىپلىرىدىن بىرسى مۇشۇ خىتاي مەسىلىسى. خىتاينىڭ دۇنياغا بىر تەھدىت بولۇۋاتقانلىقى، خىتاينىڭ دۇنيانىڭ بىخەتەرلىك تەھدىت بولۇۋاتقانلىقىدىن ئىبارەت بۇ رېئاللىقنى بۇلار تونۇپ يەتكەچكە، بۇنىڭ ئالدىنى قانداق ئالالايمىز دېگەن مەسىلىلەر مۇزاكىرە قىلغان بىر يىغىن بولدى. بۇ بىزدە ئەمدى مۇشۇنداق بىر يىغىندا دۇنيا قۇرۇلتىيىنىڭكى ئۇ يەردە ئاۋازلىرىنىڭ چىقىشى، دۇنيا قۇرۇلتىيىنىڭ تەكلىپ قىلىنىشى، بولۇپمۇ ئۇيغۇر مەسىلىسىنىڭ مۇھىم بىر كۈن تەرتىپ بولۇپ مۇزاكىرە قىلىنىشى بىزگە ھەقىقەتەن ئۈمىد بېرىدىغان زور بىر ھادىسە. ئەلۋەتتە، ئۆمەر قانات ئەپەندى، ئەلۋەتتە، بۇ دولقۇن ئەيسا دېگەندەك، ئۇ يەردە ئامېرىكىنىڭ بولسۇن، مەتبۇئاتلىرى بولسۇن، ئاشۇ ھالىفاكس بىخەتەرلىك يىغىنىغا قاتناشقان ئەمەلدارلار بولسۇن، سىلەرنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سايلىمىغا شۇنچىلىك دىققەت قىلغان بولسا، خىتاي ھۆكۈمىتىنىڭ دىققىتى تېخىمۇ چوڭ بولدى، ئەلۋەتتە. شۇنىڭدىن كېيىنلا، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قارىلاش، ھۇجۇم قىلىش دېگەندەك بىر خىل ھەرىكەتلەر تورلاردا ئۇ بۇ يەردە ئېلىپ بېرىلدى. سىزنىڭچە بۇ تاسادىپىيمۇ؟ ئەلۋەتتە، بۇ تاسادىپىي ئەمەس. چۈنكى خىتاي ھۆكۈمىتى، خەۋىرىڭىز بار، مۇشۇ قۇرۇلتاينى ئۇ نېمىدە، پراگدا ئاچقۇزماسلىق ئۈچۈن، چېخ جۇمھۇرىيىتىدە ئاچقۇزماسلىق ئۈچۈن جىق تىرىشتى، جىق ھەرىكەت قىلدى. بۇنىڭغا كۈچى يەتمىدى. بۇنى توسالمىدى. نۇرغۇن توسقۇنلۇقلارنى ئىجاد قىلدى. شۇنداق بولسىمۇ، بۇ توسالمىدى. شۇ خىتاينىڭكى پۈتۈن قارشى تۇرۇشىغا قارىماي، بۇ يەردە بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يەتتىنچى قۇرۇلتىيىنى ئۆتكەزدۇق. ھەتتا خىتاي ھۆكۈمىتى مۇشۇ قۇرۇلتاينى بۇزۇش، قۇرۇلتايغا قارشى تۇرۇش ئۈچۈن ئالاھىدە بىر خىزمەت گۇرۇپپىسى قۇرغان. بۇنى رەسمىي، ئامېرىكىنىڭمۇ رەسمىي نېمىلىرىدىن بىز خەۋەر تاپتۇق. مۇشۇ قۇرۇلتاينى قانداق بۇزۇش، قۇرۇلتايغا قانداق بۇزغۇنچىلىق قىلىش ئۈچۈن، يوقىتىش ئۈچۈن ئالاھىدە بىر خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپتۇ. شۇ خىزمەت گۇرۇپپىسى پائالىيىتىنى ناھايىتى جىددىي ئېلىپ باردى بۇ قۇرۇلتايغا قارشى تۇرۇش ئۈچۈن. ئەلۋەتتە، بۇ قۇرۇلتاي شۇنىڭغا قارىماي ناھايىتى غەلىبىلىك ئۆتتى. بايام دېگەندەك، پۈتۈن دۇنيا بۇنىڭغا دىققەت قىلدى. ھەم بۇ قۇرۇلتاي تۇنجى قېتىم بىر ۋەكىللەرنىڭكى دېموكراتىك بىر سايلام ئارقىلىق سايلىنىپ، ھەر قايسى دۆلەتلەردىكى ئۇيغۇر ۋەكىللىرى بۇ قۇرۇلتايغا ئۆزىنىڭكى ۋەكىللىرىنى ئېۋەتتى، سايلانغان ۋەكىللىرىنى. شۇنىڭ ئۈچۈن بۇ جەھەتتىنمۇ ناھايىتى ئالاھىدە بىر قۇرۇلتايدى. بۇ، ئەلۋەتتە، بۇنىڭغا ھۇجۇم بولىدىغانلىقى، ھۇجۇملارنىڭ باشلىنىدىغانلىقى بىزنىڭكى كۈتۈپ تۇرغانتۇق ئۇنى زاتەن، باشلىنىدۇ بۇ دەپ. شۇنداق. ئەمما بىز بۇنىڭغا پىسەنت قىلمىدۇق. ئۆزىمىزنىڭكى ھەرىكىتىنى ئېلىپ بېرىۋاتىمىز. مانا، قۇرۇلتايدىن كېيىنلا دولقۇن دېگەندەك نېمىگە باردى، كاناداغا باردى، كانادادا ئۇچرىشىشلارنى قىلدى. ھەمدە ئامېرىكىغا كەلدى. ئامېرىكىدىمۇ ناھايىتى ياخشى ئۇچرىشىشلارنى ئېلىپ بېرىۋاتىمىز. بۇ ھەقتىمۇ بىرازدىن كېيىن بەلكى بىراز داھا جىقراق مەلۇمات بېرەرمىز. بىز بىر ھەرىكىتىمىز ئارقىلىق بۇ نېمىلەرگە جاۋاب بېرىشنى ئۇيغۇن كۆردۇق. توردا ئەمەس، ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق. بىز توردا، ئۇ ۋاقتىمىز يوق بىزنىڭكى توردىكى نېمىلەرگە جاۋاب. ئەلۋەتتە، خەلقىمىزگە چۈشەنچە بېرىمىز. خەلقىمىز ئالدىدا ئۆزىمىزنى مەسئۇل ھېس قىلىمىز. چۈنكى شۇ خەلق بىزنى سايلاپ چىقاردى. شۇ خەلقنىڭ خىزمىتىنى قىلىۋاتىمىز. ئەلۋەتتە، ئۇلارغا بىز ۋاقتى كەلگەن چاغدا، خەلقىمىز شۇنداق بىر نېمە تەلەپ قىلسا، بىز ئۇنىڭغا ھەر قانداق يەردە جاۋاب بېرىشكە تەييار. مانا يېقىندا بىر نەچچە كۈندىن كېيىن بۇ ئامېرىكىدىمۇ بىر يىغىن ئېچىلماقچى. يىغىندىمۇ خەلقىمىزنى چاقىردۇق، كېلىڭلار دەپ. ھەر قانداق سوئالى بولسا، ئۇ سوئاللىرىغا بىز نەق مەيداندا جاۋاب بېرىمىز. ھېچقانداق بىزنىڭكى تارتىنىدىغان، خەلقىمىزدىن يوشۇرىدىغان يا خەلقىمىزگە دېيەلمەيدىغان، جاۋاب بېرەلمەيدىغان ھېچقانداق بىزنىڭكى ھەرىكىتىمىز يوق. دولقۇن ئەيسا ئەپەندى، ئۇ ھالىفاكس بىخەتەرلىك مۇنبىرىدىن كېيىن سىز ئۇ ئوتتاۋاغا بېرىپ، كانادا ھۆكۈمەت ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشتىڭىز. ئەلۋەتتە، ئۇيغۇر مەسىلىسىنىڭ كانادادا ئەمدى تېخىمۇ تونۇلۇشى، كانادا ھۆكۈمىتىنىڭ ھەرىكەت ئېلىپ بېرىشى ئۈچۈن، سىزنىڭچە بۇ توغرىسىدا بىر ئازراق توختالغان بولسىڭىز. ھالىفاكستىن كېيىن ئوتتاۋاغا، كانادانىڭ پايتەختى ئوتتاۋاغا باردۇق. چۈنكى سىز بىلگەندىكىدەك كانادا پارلامېنتىسى ئامېرىكا ھۆكۈمىتىدىن كېيىن تۇنجى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلغان بىر پارلامېنت. توغرا. ئۇلارغا بىر رەھمەت ئېيتىش، بۇ قانۇن لايىھەسىنى، بۇ قارارنى كانادا پارلامېنتىغا ئەكەلگەن پارلامېنت ئەزالىرىغا بىر رەھمەت ئېيتىش مەجبۇرىيىتىمىز بارتى. بۇ ۋىرۇس سەۋەبىدىن زامانىدا قىلالمىدۇق. ئانىڭدىن كېيىن مېنىڭ بۇ ھالىفاكستىكى پائالىيىتىمدىن كېيىن، شۇنىڭغا ئۈلگە ئېتىپ، بۇ يەردىكى ئۇيغۇر ھەقلىرى قۇرۇلۇشى، بىلەن مەمەت توختى ئەپەندىمنىڭ رىياسەتچىلىكىدىكى بىزنىڭكى قۇرۇلتاي قانۇن كومىتېتىنىڭ مۇدىرى ۋە كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭكى رەئىسى تۇرغۇن ئابدۇۋەلى ئەپەندىلەرنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بىزنىڭ باش كاتىپ ئۆزى. بۇلار كانادادا، ئوتتاۋادا بىر ھەپتىلىك، 4 كۈنلۈك بىر پروگرامما ئورۇنلاشتۇرغان. چۈنكى شۇ كۈنسى بىزنىڭكى خالىفەكسنى تۈگىتىپ، 22-چىسلا ئوتتاۋاغا كەلگەن كۈنىمىز، بۇ كانادادا يېڭى ھۆكۈمەت قۇرۇلۇپ، ئۇلار رەسمىي ئىش باشلىغان، ھۆكۈمەت پروگراممىسىنى ئېلان قىلىدىغان كۈن. شۇنىڭغا ئۈلگە ئېتىپ، ئۇ كانادا پارلامېنتىسىنىڭ ئالدىدا بىر رەسىم كۆرگەزمىسى، چېدىر قۇرۇش پروگراممىسى ئۆتكەزدى. ھاۋا ناھايىتى سوغۇق، ئۇنداق شۇنداق بولۇشىغا قارىماي، بۇ پائالىيەتكە كانادانىڭ ئوخشىمايدىغان سىياسىي پارتىيىلىرىدىن 18 پارلامېنت ۋە سېناتور كەلدى ئەمدى. بۇ چوڭ بىر چوڭ ۋەقە. تالادا سوغۇق، 7 گرادۇس سوغۇق. شۇنىڭ ئارىدا بىرەر سائەتتىن ئارتۇق تۇرۇپ، پۈتۈن سېناتورلار، 15تىن ئارتۇق سېناتور، پارلامېنت ئەزالىرى ئۇ يەردە سۆز قىلدى. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقانلىقىنى، بۇنىڭغا كانادا ھۆكۈمىتىنىڭ بولۇپ جىددىي ھەرىكەتلەر قىلىش كېرەكلىكىنى، بۇ پارلامېنتلارنىڭكى، كانادا خەلقىنىڭ، كانادا ھۆكۈمىتى پارلامېنتى بولۇپ ئۇيغۇر خەلقىنىڭ يېنىدا بولىدىغانلىقىنىڭ مېساژىنى ئوچۇق شەكىلدە بەردى. نۇرغۇن مەتبۇئات نېمىلىرى كەلدى. ئۇ يەردە كانادانىڭ چوڭ مەتبۇئاتلىرى مەن بىلەن ئۇ يەردە رېپورتاژ، ئىنتېرۋيۇلار ئېلىپ باردى. ئۇنىمۇ ئېلان قىلدى. ئۇنىڭدىن كېيىن بىز، بۇ كانادا پارلامېنتىدا بىر ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى قۇرۇلغان، رەسمىي شەكىلدە. بۇ ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى بىلەن ئايرىم بىر كۆرۈشمىلىرىمىز بولدى قىلىپ، كېلەچەك قەدەمنى قانداق ماڭىمىز كانادادا؟ كانادا پارلامېنتىسى قوبۇل قىلغان بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى كانادا ھۆكۈمىتى ئەمەلىي قەدەملەر بىلەن قانداق ھەرىكەت ئېلىپ بارىدۇ؟ ھۆكۈمەتنى قانداق بۇ ئىشقا زورلىيالايمىز؟ مۇشۇ توغرۇلۇق ناھايىتى تەپسىلىي پۈتۈن پارلامېنتارلار بىلەن ئۇزۇن بىر سۆھبەتلىرىمىز بولدى، سۆھبەتلىرىمىز بولدى. ئۇنىڭدىن كېيىن ھۆكۈمەتلەر بىلەن، مەسىلەن، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭكى خادىملىرى بىلەن سۆھبەتلىرىمىز بولدى. ئانىڭدىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئۆزى بىلەنمۇ كۆرۈشمەكچى ئىدۇق، ئەمما ئۆزى سەپەردە بولغاچقا، ئۇ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئاسىيا، تىنچ ئوكيان ئاسىيا كومىتېتىنىڭ مۇدىرلىرى بىلەن، خادىملىرى بىلەن كەڭ سۆھبەتلىرىمىزنى ئېلىپ بېرىلدى. ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسى، ھۈسەن جېلىل مەسىلىسى، ئۇنى قۇتقۇزۇش مەسىلىسى، بېيجىڭ ئولىمپىك مەسىلىسى، بۇنىڭغا كانادا ھۆكۈمىتىنىڭ جىددىي ھەرىكەت قىلىش مەسىلىلىرى، بىزنىڭ تەلەپ ئارزۇلىرىمىز. ئانىڭدىن باشقا، ئاندىن ئەڭ مۇھىم مەسىلە، بىز چۈنكى 2019-يىلى مەن كاناداغا بارغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، مۇشۇ ۋىرۇس نېمىسىدىن ئىلگىرى، تۈركىيەدىكى ۋە باشقا يەرلەردىكى بىر قىسىم مۇھاجىرلىرىمىزنى كاناداغا يۆتكەش مەسىلىسىنى مۇزاكىرە قىلغان. بىر تىزىملىكنى بەرگەن بىز. ئەمما كېيىن ۋىرۇس باشلىنىپ كەتتى، كانادادا سايلام بولدى، ھۆكۈمەتلەر چىقتى، چۈشتى، ئاشۇنداق بولۇپ، بۇ ئىشنىڭكى نېمىسى ئاخىرسى توختاپ قالغان. شۇنىڭ بۇ قېتىم ئەمدى كانادانىڭ مۇشۇ مۇھاجىرلار ۋە ۋەتەنداشلىق مىنىستىرلىكى دەيدىغان مىنىستىرلىك، شۇنىڭكى مىنىستىرى شون فرېزېر ئەپەندى بىلەن بىر يېرىم سائەت، بۇ ئادەم شۇ ھۆكۈمەتكە ۋاكالىتەن بىز بىلەن سۆزلەشتى، ئۆزى مىنىستىر. بىر يېرىم سائەت سۆزلەشتۇق، ناھايىتى تەپسىلىي. ئابىياتنى دېگەن نۇقتىلارنىڭ ھەممىسىنى ئېلىپ باردۇق. ئۇنىڭدىن كېيىن كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭكى بۇ قېتىم سايلامدا ئۇتالمىدى، ئەمما جىق ئاۋاز ئالدى بۇلار. ئېرىن ئوتۇل ئەپەندىمۇ ناھايىتى ھۆرمەت بىلەن كۈتۈۋالدى بىزنى. ئۇ ئېرىن ئوتۇل ئەپەندى دېدى، ئۆزىمۇ تىۋىت قىپتۇ، بىز بۇ ئۇيغۇر مەسىلىسىدە، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ ئارقىسىدا تۇرىمىز. ھۆكۈمەتنى بۇ مەسىلىدە ئەمەلىي قەدەملەر ئېلىپ بېرىشقا زورلايمىز دەپ قىلدى. ناھايىتى كانادا زىيارىتىمىز ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، ئۈنۈملۈك بىر زىيارەت بولدى. ئەلۋەتتە، ئۆمەر قانات ئەپەندى، ئەمدى بۇ كانادا، مەسىلەن، مەيلى دۇنيا ئۇيغۇر دولقۇن ئەيسا، مەيلى كاناداغا بارسۇن، فرانسىيەگە بولسۇن، ئامېرىكىغا كەلسۇن، يا سىز ئامېرىكىنىڭ ئىچىدە ھۆكۈمەت بىلەن بولغان ئالاقە ياكى باشقا دۆلەتلەر بولسۇن، نورمالدا سىلەرنىڭ ئالدىڭلارغا چىقىپ سىلىنى كۈتۈۋالىدىغان، سىلەر بىلەن كۆرۈشىدىغان، سىلەر بىلەن جىددىي مەسىلىلەر ئۈستىدە مۇنازىرە قىلىدىغانلار، ئەلۋەتتە، بۇ مۇشۇ مەزكۇر دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى، باشلىقلىرى، مۇھىم ئادەملەر، ئەلۋەتتە. ئەلۋەتتە، بۇ قېتىم كانادادىن كېيىن دولقۇن ئەيسا ئەپەندى ۋاشىنگتونغا كەلدى. سىلەرمۇ ھازىر بىر قانچە كۈندىن ياقى پائالىيەت ئېلىپ بېرىۋاتىسىلەر. قايسى مەخپىي كۆرۈشۈشلەرنى دېيىشنىڭ ھاجىتى يوق. ئەمدى بەزى بىر ئوچۇق يورۇق كۆرۈشۈشلەر بولسا، ئەگەر دېيىشنى خالىسىڭىز. رەھمەت. سىزمۇ دېگەندەك، بىز ناھايىتى نەگە بارساق ياخشى قارشىلىنىۋاتىمىز. بۇمۇ ھېلىقى ئاسان بىر قولغا كەلگەن بىر نېمە ئەمەس ئەمدى. ئەلۋەتتە. ئۇزۇن يىللىق كۈرەش، مۇجادىلە ۋە شۇلارغا بەرگەن ئىشەنچ، ئۇلارنىڭ ئالدىدىكى ئېتىبارىمىزنىڭكى يۈكسەلگەنلىكى، شۇنىڭغا بۇلار چىقىپ بىز بىلەن سۆزلىشىدۇ، گەپلىشىدۇ، مۇزاكىرىلەر ئېلىپ بارىمىز. بۇنى بىر ئەسلىتىش كېرەك. ئىككىنچىسى، ئەمدى بۇ يەردە ئامېرىكىدا بىز ھازىرغىچە بولغان سۆھبەتلەردە بىرىنچىسى مۇشۇ كونگرېس ئەزالىرى بىلەن بىزنىڭكى مۇشۇ ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك قانۇن لايىھەلىرىنى سۇنغان، شۇ قانۇن لايىھەنى ئۆتكۈزۈشتىن تىرىشىۋاتقان پارلامېنت، كونگرېس ئەزالىرى بىلەن كۆرۈشتۇق. بەزىلىرىنىڭكى ئۆزلىرى بىلەن كۆرۈشتۇق. بەزىلىرىنىڭكى ئاشۇ ئىشخانا مۇدىرلىرى بىلەن كۆرۈشتۇق. كۆرۈشۈپ، بىرىنچىسى ئۇيغۇر خەلقىنىڭكى ئۇلارغا بولغان مىننەتدارلىقىنى بايان قىلدۇق. يەنە بىر قېتىم، ئۇنىڭدىن كېيىن ئۇ قانۇنلارنى ئۆتكۈزۈش ئۈچۈن نېمىلەر ئېلىپ بېرىلىۋاتىدۇ، قانداق بولۇۋاتىدۇ، شۇلارنىڭكى ئېنىق ھېلىقى جەريانى ھەققىدە مەلۇمات ئىستىدۇق. ئۇنىڭدىن كېيىن بىز نېمە قىلالايمىز ئۇنى؟ مەسىلەن، تېزدىن ئۆتۈش ئۈچۈن بىزنىڭ ئۇيغۇر جامائىتى بولۇش سۈپىتىمىز بىلەن، ئۇيغۇر تەشكىلاتلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن نېمە قىلالايمىز دېگەن مەسىلىلەرنى كۆرۈشتۇق. ئاندىن كېيىن يېقىندا، ئەلۋەتتە، مۇشۇ جۈمە كۈنى يەنە مۇشۇ تاشقى ئىشلارنىڭ مۇناسىۋەتلىك رەھبەرلىرى بىلەن كۆرۈشمەكچى، يۇقىرى دەرىجىلىك. ئۇ يەردىمۇ، ئەلۋەتتە، بىزنىڭكى تەلىپىمىز، تەلەپلىرىمىز بولىدۇ. بىرىنچىسى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى، ئاقساراي بىلەنمۇ نېمە ئېلىشقا تىرىشىۋاتىمىز، كۆرۈشۈشكە. بۇ يەردە بولىدىغان تەلەپ، ئەلۋەتتە، بۇ ھۆكۈمەتنىڭكى جىددىي بىر ھەرىكەتكە ئۆتۈشى. چۈنكى، ئەلۋەتتە، بىز ھازىر ناھايىتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى نەدىن نەگە كەلگەنلىكىنى دېدۇق. بۇ بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن، ئۇيغۇرلارغا ۋەكىللىك قىلىدىغان بىر تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنىڭدىن ناھايىتى غۇرۇر دۇيىمىز، پەخىرلىنىمىز، يەنە مۇشۇ يەرگە كەلدۇق دەپ. لېكىن ھازىر بۇ ۋەتەندىكى ۋەزىيەتكە بۇنى سېلىشتۇرساق، ھېچ ئىش دېگەندەك تېخىچە، يەنى يېتەرلىك ئىش قىلالمىغانلىقىمىز ئوتتۇرىدا. يەنى ئۇ ئۆزىمىزنىڭكى ئۇ غەلىبىسى بۇ ياقتا، لېكىن ۋەزىيەت ۋەتەندە بارغانسېرى تېخىمۇ جىددىيلىشىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن دۆلەتلەرنىڭ ئەمدى ھەرىكەتكە ئۆتۈشى كېرەك. ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەر، بۇ دولقۇن ئەپەندىممۇ دېدى، بۇ ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغاندىكى، جېنوسايد دەپ ئېلان قىلغاندىكى، مۇشۇنىڭغا تۇشلۇق بىر تەدبىرلەر ئېلىش كېرەك ئەمدى. بىز بۇنى ساقلاپ تۇرماسلىق كېرەك. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى جەريانىدا بولغان نېمىدەك، ئۇلارمۇ ساقلاپتىكەن، بىر نەچچە يىللار ساقلاپ، ئېنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا ھەرىكەتكە ئۆتكەن گەپ. ئەمما ھازىر ھەممە نېمە مەلۇم ئەمدى. ھەممە ئىسپاتلار بار، دەلىللەر بار، خىتاينىڭ نېمە قىلىۋاتقانلىقىنى ھېلىقى سۈرۈشتۈرۈشنىڭ ھاجىتى يوق. شۇنچىلىك ئوچۇق ھازىر بۇ بىزگە قاراتقان ئىرقىي قىرغىنچىلىق. ئېنىڭدىن كېيىن بىر ئىرقىي قىرغىنچىلىق ئەھدنامىسى بار ئەمدى بۇ يەردە. شۇنداق. شۇنىڭدىن پايدىلىنىپ، ئۇ چاغدا يوقتى ئۇ ئەھدنامە، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى جەريانىدا. شۇنداققۇ؟ شۇنداق. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بۇ قوبۇل بولغاندىن كېيىن، مۇشۇ ئەھدنامىگە تايانغان ھالدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، خەلقئارا جامائەت، مۇشۇ ھۆكۈمەتلەر ھەرىكەتكە ئۆتۈش كېرەك. بۇنىڭ ئۈچۈن بىر ھۆكۈمەت جىددىي قەدەم تاشلاپ، بۇنى باشتا ماڭسا، قالغان ھۆكۈمەتلەر ئۇنى ئېنىڭدىن كېيىن ئارقىسىدىن ماڭىدىكەن. بۇنى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدىمۇ كۆردۇق. ئاۋۋال ئامېرىكا ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغاندىن كېيىن، باشقا دۆلەتلەر ئۇنىڭغا قاراپ ئىرقىي قىرغىنچىلىق دەپ بۇنى ئېلان قىلىشقا باشلىدى. مۇشۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويىمىز ئەمدى. شۇنداق، ئۆمەر قانات ئەپەندى، سىز دېگەندەك، مەسىلەن، ئۆتكەن شەنبە كۈنى دولقۇن ئەيسا ئەپەندى بۇ ئۇيغۇر سوت كوللېگىيەسى يەنە ئۈچىنچى قېتىملىق ئىسپات بېرىش يىغىنىنى ئۆتكۈزگەن بولدى. ئۇنىڭدا گوللاندىيەلىك قانۇنشۇناس ئالىم توماس سۇۋېن ئەپەندى بىلەن ئامېرىكىدىكى دوكتور ئادرىيان زېنز ئەپەندى، ئادرىيان زېنز، يەنە بۇ ئادرىيان زېنز ئەپەندى يەنە خىتاي ھۆكۈمەتنىڭ رەئىسى شى جىنپىڭ يەنە بۇ ئىرقىي قىرغىنچىلىققا بىۋاسىتە بۇيرۇق قىلغانلىقىنى خىتاينىڭ ئىچكى ھۆججەتلىرى ئارقىلىق ئىسپاتلىغان بولسا، يەنە بىرسى بۇ توماس زوين ئەپەندى، بۇ ئادەم ئاندىن كېيىن بۇ قىرغىنچىلىقنىڭ جەريانىنىڭ قانداق بولىدىغانلىقىنى، ھەتتا تۆۋەندىكى ھېلىقى قول ئاستىدا ئىشلەيدىغانلىرىنىڭ، ھەتتا بىلمەيدىغان ئۆزىنىڭ نېمە قىلىۋاتقانلىقىنى، مەسىلەن، ئەسكەرلەرنىڭ ياكى ساقچىلارنىڭ دېگەندەك ناھايىتى ئوبدان شەرھلىگەن بولدى. ئەلۋەتتە، بۇ ئالدىمىزدىكى 9-چىسلادا يەنە ئۇيغۇر سوت كوللېگىيەسى بۇ ئالدى كەينى ئۈچ قېتىم ئېلىپ بېرىلغان ئىسپات بېرىش يىغىنى 9 كۈن جەريانىدىن كېيىن ئەڭ ئاخىرى بۇنىڭ يەكۈنىنى، يەنى خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ئۆتكۈزۈۋاتامدۇ، ئىنسانىيەتكە قارشى جىنايەتمۇ يا باشقا بىر نېمە جىنايەت ئۆتكۈزۈۋاتامدۇ دېگەننى جاكارلىماقچى، ئەلۋەتتە. ئەلۋەتتە، بۇ ھازىر ئۇيغۇر سوت كوللېگىيەسىنىڭ قولىدىن بولسۇن، ئۆمەر قانات ئەپەندى دېگەندەك، خەلقئارادا بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان جىنايەتنىڭ دەلىل ئىسپاتى تولۇق. شۇنداق. بۇنداق بىر ۋەزىيەت. شۇنىڭغا سىزنىڭچە بۇ قېتىم، ئەگەر سوتنىڭ يەكۈنى، مەسىلەن، خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دەپ شۇنى جاكارلىسا، سىزنىڭچە بۇ ئامېرىكا ھەم ياۋروپا، گېرمانىيەدە يېڭى ھۆكۈمەت ئۆزگەردى. بۇلارنىڭكى ئىلگىرىلىگەن ھالدا ئەمدى ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى ئۈستىدە بىر ھەرىكەت ئېلىشىغا بىر زور پايدىلىق ئېلىپ كېلىدۇ دەپ ئويلامسىز؟ شۇنداق، بۇ ئۆمەر قانات دەپ ئۆتتى. 1945-يىللىرى خولوكوست بولغان ۋاقتىدا، ئىرقىي قىرغىنچىلىق يۈز بەرگەن ۋاقىتتا دۇنيادا ئۇنداق بىر ئەھدنامە يوقتى. شۇنداق. دۇنيا بۇ ۋەقەدىن چۆچۈپ، دۇنيادا بىر قېتىم قايتا تەكرارلانمايدۇ دەپ قارار بەردى ۋە خەلقئارادا پۈتۈن دۆلەتلەر ئىمزا قويۇپ بىر ئەھدنامە بار، خەلقئارا قانۇن. ئەمدى خىتاي ھۆكۈمىتى بۇ قانۇنغا خىلاپ ھالدا 21-ئەسىردە بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ ئۇيغۇر سوتىنىڭ ئاساسلىق مەقسىتىمۇ خىتاينىڭ ئېلىپ بېرىۋاتقان بۇ جىنايىتىنى، ئىرقىي قىرغىنچىلىق ۋە ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت، ئىنسانىيەتكە قارشى جىنايەتنىڭ ئۆزىمۇ خەلقئارا قانۇنلار بويىچە ئەھدنامىنىڭ بىر پارچىسى. شۇنداق. بۇ جازاسىز قالماسلىقى كېرەك ئەمدى. شۇنىڭغا بىز دۇنيا قۇرۇلتىيى خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ جىنايىتىنى جاۋابسىز قالغۇزماسلىق ئۈچۈن جىق ھەرىكەتلەرنى ئېلىپ باردۇق. خەلقئارا ھوقۇقچىلار بىلەن، قانۇنچىلار بىلەن، ئادۋوكاتلار بىلەن جىق ئۇچرىشىشلار ئارقىلىق بۇ يەردە مۇشۇنداق تەرەپسىز خەلق بىر سوت مەھكىمىسى ئارقىلىقلا بۈگۈنكى دۇنيا مەۋجۇت سىستېمىنىڭ شارائىتىدا خىتاينى شۇنداق سوراققا تارتالايدىغان، خىتاينىڭ جىنايىتىنى پاش قىلالايدىغان بىر ئىمكانىيەتلەرنى دېگەندىن كېيىن بۇ سوت مەھكىمىسىگە ئىلتىماس قىلدۇق. بۇ سوت مەھكىمىسى قۇرۇلۇپ قىلدى. ئەمدى بۇلار بىر يىلدىن ياقى ئون نەچچە مىڭ بەت نەرسىنى قىلدى. 500دىن ئارتۇق ئادەمنىڭ گۇۋاھلىقىنى ئالدى. بۇنىڭدىن 80دىن ئارتۇق خەلقئارا مۇتەخەسسىسلەر بولسۇن، ئۇنىڭ ئىچىدە يېرىمى خەلقئارا مۇتەخەسسىسلەر، يېرىمى گۇۋاچىلار، ئۆزى كامپ شاھىتلىرى بولسۇن، ئائىلىلىرى زۇلۇمغا ئۇچرىغانلار بولسۇن، مۇشۇلارنى قىلىپ، بۇنىڭدىن 80 ئادەمنىڭ ماتېرىيال نېمىسىنى بىۋاسىتە سوتتا 9 كۈنلۈك نېمىدە ئالدى. ئەمدى بىز شۇنىڭغا ئىشىنىمىز، بۇنىڭدا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ياكى بولمىسا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلىدى دېگەن مۇشۇنداق بىر نەتىجە چىقىدۇ دەپ. چۈنكى بۇ بەرگەن پاكىتلار شۇنى كۆرسىتىۋاتىدۇ ھازىرغىچە. بۇ خەلقئارا قانۇن پىرىنسىپلىرى بويىچە ئېلىپ بېرىۋاتقان تەرەپسىز بىر سوت. بۇ قانۇن، سوتتىن مۇشۇنداق بىر قارار چىقسا، دېمەك، بۇ يەردە نۇرغۇنلىغان دۆلەتلەر بۇ ئەھدىنامە قىلغان دۆلەتلەرنىڭ ئەمەلىي ھەرىكەت قىلىش ۋە سۈكۈتنى بۇزۇش جاۋابكارلىقى تۇغۇلىدۇ. مەسئۇلىيىتى ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنداق. دېمەك، بۇ دۆلەتلەر يەنىلا بۇ قارار چىققاندىن كېيىن جىم تۇرۇۋالسا، ئىقتىسادىي مەنپەئەت ۋە ياكى ئۇ بۇ سەۋەبلەر بىلەن جىم تۇرۇۋالسا، بۇ دۇنيانىڭ بىر ئەيىبى بولغان بولىدۇ. دېموكراتىك دۆلەتلەرنىڭ بولۇپمۇ بۇ ئەھدىنامىنى ئوتتۇرىغا قويغان، دۇنيادا بۇنىڭدىن كېيىن قايتا تەكرارلانمايدۇ دەپ بۇ ۋەدىنى بەرگەن دۇنيانىڭكى سىنايدىغان بىر سىناق ئەمدى، سىناق. مەنچە، دۇنيا بۇ قارار چىققاندىن كېيىن بىر قىسىم دۆلەت، بەلكىم پۈتۈن دۇنيا ھەرىكەتكە ئۆتمەسلىكى مۇمكىن. ئەسلى قانۇن جاۋابكارلىق بويىچە ئۆتۈشى كېرەك. ئەمما بۇ يەردە ئىقتىسادىي مەنپەئەت دېگەن نەرسە باركەن، خىتاي پۈتۈن دۇنياغا ئۆزىنىڭ مونوپوللۇقىنى كۈچلىنىۋاتقان بىر ۋاقىتتا، بىر قىسىم دۆلەتلەر يەنە خىتاينىڭ دۇمبىقىنى چېلىشى مۇمكىن، ھازىر چېلىپ كەلگەنگە ئوخشاش. بۇلار مۇسۇلمان دۆلەتلىرى ۋە ياكى ئافرىقا، لاتىن ئامېرىكا دۆلەتلىرى. ئەمما بۇ نېمىدە ئەڭ ئازىندا دېموكراتىك دۆلەتلەر، قانۇن بىلەن ئىدارە قىلىۋاتقان دۆلەتلەر بۇ مەسئۇلىيىتىنى ئىجرا قىلىش جاۋابكارلىقى تۇغۇلىدۇ. دۆلەتلەر ھەرىكەتكە ئۆتىدۇ دەپ ئويلايمەن. ۋە بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى، ئۇنىڭدىن كېيىن ئېلىپ بارىدىغان پائالىيەتلىرىمىزمۇ دۆلەتلەرنى شۇنىڭغا قىستاش، شۇ جاۋابكارلىقىنى خاتىرىلىتىش، ھەرىكەتكە ئۆتكۈزۈش بولىدۇ. ئىشىمىز تېخى ئەمدى باشلىنىدۇ. شۇنداق. ئىشىڭلار ئەمدى باشلىنار، باشلانمايلا، ھازىر خىتاي ھۆكۈمىتى، مەسىلەن، مۇشۇ يىلنى دېسەك، مەسىلەن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى كەينى-كەينىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن بىر تېررور تەشكىلات، شىنجاڭنى بۆلمەكچى دەپ، خىتايدەك دۇنيادا ئىككىنچى كۈچ بولغان بىر دۆلەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن ئەندىشە قىلىپ ھۇجۇم قىلىۋاتىدۇ. سىزنىڭ ئىسمىڭىزنى ئاتاپ تۇرۇپ ھۇجۇم قىلىۋاتىدۇ. ئۇرۇق-تۇغقان، دوست-بۇرادەرلەر كىمنى بولسا چىقىرىپ ھۇجۇم قىلغۇزۇۋاتىدۇ. پۈتۈن سىلەرنىڭ بارغان يولۇڭلارنى توساۋاتىدۇ. كۆرۈشمەن دېگەن ئەمەلدارلارنىڭ ئالدىنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. سىزنى ھەم قالغانلارنى ھەم ئىنتېرپولنىڭ تىزىملىكىگە كىرگۈزۈۋاتىدۇ. قولدىن كەلگەن بارلىق ئۇسۇللار بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يولىنى توساش ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئۇجۇقتۇرۇش، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىكىنىڭ نام-شۆھرىتىگە داغ كەلتۈرۈش، ئۇنى خەلقئارادا شەرمەندە قىلىش ئۈچۈن نۇرغۇن يىللار پائالىيەتلەرنى ئېلىپ باردى، مەسىلەن. ئاندىن كېيىن بولۇپمۇ بۇ يىل، مەسىلەن، بۇ ئۇيغۇر سوت كوللېگىيەسى بىر قېتىم ئەمەس، ئۈچ قېتىم كەينى-كەينىدىن ئىسپات بەردى. تۇنجى قېتىم خەلقئارادا خىتاي ھۆكۈمىتىنىڭ 49-يىلدىن ياقى، ئەمدى ما سوت كوللېگىيەسىغۇ 2017دىن كېيىن ئىرقىي قىرغىنچىلىقنى قىلغان بولسا، 49دىن ياقى تۇنجى قېتىم ئۇيغۇر خەلقى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان جىنايىتىنى خەلقئارادا بىر سوت ئارقىلىق، مۇستەقىل بىر سوت ئارقىلىق دۇنياغا ئىسپاتلىغان بولدى. خىتاي، ئەلۋەتتە، بۇ سوتقا ھۇجۇم قىلدى. باش سوتچى جېفرى نايس ئەپەندىنى سانكشن قىلىپ، قارا تىزىملىككە كىرگۈزدى. سوتقا گۇۋاھ كەلگىلى ھەم ئۇيغۇر بولسۇن، چەت ئەللىك مۇتەخەسسىسلەر بولسۇن، لاگېر شاھىتلىرى بولسۇن، ھۇجۇم قىلدى، قورقۇتتى، تەھدىت قىلغان بولدى، مەسىلەن-دە. مۇشۇنداق بىر ۋاقىتتا، يەنى ئۇيغۇر داۋاسى تارىختىن بۇيانقى ئەڭ يۈكسەك بىر يەرگە كەلگەن ۋاقتىدا، غەربتە بولسۇن، بىر پۇرسەت كەلگەندە ئۇيغۇرلارغا ھازىر. خىتايمۇ چۆچۈپ، ھەتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تېررورىست تەشكىلاتلارمۇ ئەمەس، ھەتتا ئامېرىكا باشلىق غەرب ئەللىرى بۇ شىنجاڭ ئارقىلىق جۇڭگونى كونترول قىلماقچى، يەنى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشلىق دەپ دەۋاتقان بىر مەزگىلدە، نېمە ئۈچۈن بىر قىسىم ئۇيغۇرلار تورغا چىقىۋېلىپ، مەسىلەن، ئۆزلىرى ئەمەلىي بىر ھەرىكەتلەرنى قىلمايدۇ، سىلەرگە ئوخشاش. مەسىلەن، ئۇ دۆلەتكە بېرىپ باش مىنىستىر، بۇ دۆلەتكە بېرىپ كۆچمەنلەر مىنىستىرى ياكى خەلقئارادىكى بۇ چوڭ-چوڭ يىغىنلارغا ياكى خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلىمەيدۇ ياكى جەنۋەگە بېرىپ ئۇيغۇر قىرغىنچىلىقى مەۋجۇت ئەمەس دەيدىغان ھازىرقى ئاپتونوم رايوننىڭ رەئىسى ئەركىن تۇنىيازنى ئەيىبلىمەيدۇ. يا چېن چۈەنگو بىزنىڭ ۋەكىلىمىز ئەمەس دەپ سان توپلىمايدۇ. بىر سانلارنى مانا. نېمە ئۈچۈن ئۇنداق بولدى ھازىر بۇ ئىشلار؟ بۇ غايەت نورمال بىر نەرسە. خىتايدەك بىر چوڭ دۆلەت ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنى پارچىلاش ئۈچۈن بۇنچىلىك بىر ھەرىكەتنى قىلالمىسا بولمايدۇ. ئەلۋەتتە، بۇ تالاش-تارتىشنىڭ ئىچىدە بولغان ۋە ياكى بىزنى تەنقىد قىلىۋاتقان ئىنسانلارنىڭ ناھايىتى ھەممىسىنى بىز ھېلىقى سىياسىي جەھەتتىن سوئال قويمايمىز ئۇلارغا ۋە ياكى خىتاينىڭ ئادىمى دېمەيمىز. ئۇنىڭ ئىچىدە ناھايىتى سەمىمىي، ھەقىقەتەن دۇنيا قۇرۇلتىيىغا كۆڭۈل بۆلىدىغان ئىنسانلارمۇ بار. بىر مۇنازىرە باشلىنىپتۇ سوتسىيال مېدىيادا، بىزنىڭ ئۇنىڭغا شەخسەن مەن بۇ سەپەرلەر بىلەن ئالدىراش بولۇپ، ۋاقتىمىزمۇ بولمىدى، ئەمما دۇنيا قايناپ كېتىپتۇ دەيدۇ. خىتاي تىبەت ھەرىكىتىنى پارچىلاش ئۈچۈن نۇرغۇنلىغان پۇللارنى خەجلەۋاتىدۇ. خىتاي دېموكراتلىرىنى پارچىلاش ئۈچۈن نۇرغۇن نېمىلەرنى خەجلەپ قىلىپ بولدى. ئەمدى بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى دۇنيادا ھېچ بىر قاچان بولۇپ باقمىغان بىر سەۋىيەگە ئۇلاشتى. ئۇيغۇر داۋاسى بۈگۈن دۇنيادا ئەڭ مۇھىم مەسىلىلەردىن بىرسىگە ئۇلاشتى. خىتاي بۇنىڭدىن بەك راھەتسىز. سىز دېگەندەك ئۇنىڭ ئۈچۈن ماڭا ھۇجۇم قىلىۋاتىدۇ، دۇنيا قۇرۇلتىيى قىلىۋاتىدۇ، دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىگە ھۇجۇم قىلىۋاتىدۇ. قانداق قىلىپ ئۇيغۇر تەشكىلاتىنى پارچىلاپ قىلالايدىغان ئىش شۇ چەت ئەلدە. بۇرۇنقىدەك خىتاي ئىشپىيون تۇتۇپ قوپاپ ماتېرىيال ئەۋەتكۈزىدىغان ئۇنىڭغا ھاجەت قالمىدى ھازىر. ئەمما بۇ يەردە بۇ پۇرسەتلەردىن پايدىلىنىپ، خەلقىمىزنىڭ بېشىنى قايمۇقتۇرىدىغان ئەھۋاللارمۇ بولۇۋاتىدۇ. بىز بۇنىڭغا نىسبەتەن ساغلام بىر تەشكىلات بولغانلىقىمىز ئۈچۈن خەلقىمىزنىڭ قوللىشى بىلەن، دۇنيا قۇرۇلتىيى خەلقىمىزنىڭ قوللىشى بىلەن، ماددىي، مەنىۋى ياردەملىرى بىلەن ئۇيغۇر سوتىدەك چوڭ پروژىلەرنى ئەمەلگە ئاشۇرالىدۇق. خەلقئارانىڭ ھىمايە قىلىشى بىلەن بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولسۇن، ئامېرىكا بولسۇن، دۇنيا، كانادا بولسۇن، ياۋروپا دۆلەتلىرىدە كېلەلەيدىغان بىر ھالەتكە كەلدى. شۇنىڭغا بىز بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا دۇنيا قۇرۇلتىيىغا بولۇۋاتقان بۇ ھۇجۇملارنى نورمال بىر دېموكراتىك سىستېمىدا بولىدىغان بىر ھادىسىلەر دەپ قارايمىز. ئەمما بىز شۇنىڭغا ئىشىنىمىز، مۇتلەق كۆپ ساندىكى خەلقىمىز دۇنيا قۇرۇلتىيىنى ھىمايە قىلغىلى. سۈكۈتتىكى كۆپ سانلىق. مۇتلەق سۈكۈتتىكى كۆپ سانلىق، مۇتلەق كۆپ ساندىكى خەلقىمىز دۇنيا قۇرۇلتىيىنى ھىمايە قىلغاچقا مۇشۇ ھالگە كېلەلىدۇق. ئەمما بىزنى تەنقىد قىلىۋاتقانلارمۇ، ئۇلارمۇ ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ، چۈنكى باشقا ئىش قىلالمىغاندىكىن شۇ تەنقىدلەشنى قىلالايدىغان گەپ، ئۇمۇ ئۆزىنىڭ قابىلىيىتىنى جارى قىلدۇرۇۋاتىدۇ دەپ ئويلايمەن مەن. رەھمەت، ئۇنداق بولسا دولقۇن ئەيسا ئەپەندى، ئۆمەر قانات ئەپەندى. بۈگۈن سۆھبەت رەھمەت. قاتناشقان. سىزگە كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كۆرۈپ بەرگىنىڭلارغا كۆپ رەھمەت. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇشۋاق بولۇڭ.